लक्ष्मण रंग लाया त गोळा घरी प्या, लक्ष्मण रंग लाया त गोळा घरी प्या। ڇورا يار نڀاڳا 10 ٿيا نه 9 ٿيا ڪيڏانهن ويا؟ ڌنڌي جو ٽيم، نڀاڳا ڪپوت اهڙا آهن جهڙا ڇا ته ڪريون. ها تون خير ڪر منهنجا مولا، اسان اڄ ڏينهن کان پوء گناهه تان توبه ڪئي آ، لا جو ڪيئي وجهي. لا اله الا الله محمد رسول الله. پڙهان پلي تي واپڊا واري کان مار پئي، شهر جي لائيٽ به هلائين پيا، اسان جي لائيٽ به. ادا ادا وري ٻار سائو ٿئي الله لا اله الا الله. هنن ته ٻاهر ڪونه آيو پئي، هنن ته ائين ڪونه. هاڻ هن ڪمري ۾ هوندا. ٿورا ٿورا او نصير. اڙي ابا 12 ٿيا آهن، اٿيو ٻار، ڪو ڌنڌي جو ڪريو، اٿيو رشيد اي۔ اڙي بابا ٻاهر ڪاڙهو، ماڻهو مرن ٿا گرميء ۾ هتي، ڪنهن جون گوڙي ٻاهر ته نڪرو۔ اڙي بابا ٻاهر ڏسو ڀلا ڪيڏي گرمي، اسين مرون ٿا، آن کي گوڙي کيوڻي۔ اڙي ڪونهي بابا مينهن۔ جي جي ادا، لا اله الا الله۔ ڇا ٿيو ادا؟ لا اله الا الله۔ ادا نصير ٻاهر ڏس ڀلا، ڀانڀرا آيو، برسات هوڪان پئي۔ جي جي۔ اڙي ابا ٻاهر نڪرو، ڌنڌي جي۔ خدائي وڃ چيڪ ڪري۔ تون ٻاهر چيڪ ڪر مراد۔ نصير نصير۔ بابا مينهن ڪونهي مينهن؟ اڙي بابا ڪونهي مينهن، ڏينهن به چٽو ڏينهن۔ قسم کڻ تون۔ قسم خدا جو، هن کان مٿي ڇا؟ لا اله الا الله محمد رسول در لاء لاء، وري در بند ڪجي، ٻاهر کيواڻي ڏسجي۔ نه اڙي 10:30 ٿيا يار، 10:30، ڀلا ڌنڌو ڪريو۔ يار پهرين واپڊارن کي اڃا تائين لائيٽ سڄي رات ڪونه ڏنئون، سيڪي ڇڏيون، ڪٽي ويا، شهر جي هلي پئي، اسين جهڙا بل ڪونه ٿا ڀريون يا ٻاهر برسات ڪونهي۔ اڙي بابا ڪونهي، ڀلا هيء ڌپ ڪهڙي پئي اچي؟ با هيڏيون وڄون ڪريون ڌپ نه هوندي، تون هليا اسين ڪپڙا مٽائي۔ اڙي مڙو گهڻا پوء هاڻي اسين ڪپڙا ٻاهر اچو، آئون هلان۔ ها اچو اچو ته هلو هلو۔ هلو ابا ڪپڙا مٽائي، ٽيم ٿي، ٻاهر ڪاڙهو خبر ئي ڪونهي، ٻئي ٿا ڪپڙا مٽايون۔ الله سڄي رات۔